السلام علیکم قومای گل، امید مونم تمام شم جور باشین اور خوش باشین. امروز برای شم که استه چاکلیت مفینز آوردم ریسیپی شی، زیاد مزه‌دار استه. د خانه ضرور ترای کین، انشاءالله شمو خوب شی مایه. برای ازی که استه اول ما 90 گرم مکن گرفتم، مکن ساده استه اور د روم تمپریچر باید شمو بیلین. از ما چونکه منی فریج بوده اور امزو خاطر ما ده هلکه که استه بری آوی سرخ ایشته شیره کم او کدوم. ازو بعد که استه شمو نیم کوپ بوره بگیرین اور برای ازی که استه همیشه هند میکسر هی استعمال کین، یعنی ماسه و کتنی والا که ما درو استعمال کده رهی استم. قد ازی که استه شیر خوب شور داده بورین، خوب میکس کده بورین تا که خوب اویلی شونه. بوره قد مکن خوب که ملاو موشنه، کم ویسکی موشنه. اندازاً آگو 5 منٹ، 6 منٹ وری امیتر شیر خوب میکس کده بورین. اگر مینگرنین که بوره شم کلان کلان استه، او را ضرور جوسر کنین تا که پودر شی جور شونه. اور ازو بعد که استه منی ازی مو دو دنه نارمل سایز تخم میندختی، اگر زیاد ریز استه شمو می‌تونین سه دنه استعمال کنین. اینجی که استه شمو همیشه دو دنه نارمل تخم استعمال کین. اینال آهسته آهسته مو سامانای شی اندخته موری. ازو بعد که استه منی ازی شیر میندختی، شیرم که استه مو نیم کوپ می‌گیری. امیتر هر اجزای شی که اندخته رفتین یک لحظه شیر میکس کده بورین. اینال که استه مو آرد شی میندختی. آرد شی که استه سه چوتای بیندختین، یعنی که ازی نصفه کده زیاد اور از یک کده کم بیندختین اور بگیرین شیر خوب چان کین تا که برای میکس کدو خوب برای شما آسانی شونه. اینال که استه منی ازی ما دو قاشوگی چاول خوری کورنفلور میندختم، آردی جوری، اور یک قاشوگی چای والا که استه منی شی می‌گیرم بیکینگ پاودر میندختم. اینال باز اموتر بگیرین تمامی اجزای شیر میکس کده بورین. وقت که دیدین تمامی اجزای شی خوب میکس شده، ازو بعد بگیرین یک مشت چاکلیت چیپ بیندختین، یعنی که نیم کوپ. ای فرق نمونه، شمو می‌تونین ازی کده کمتر کنین یا ازی کده زیادتر کنین، لیکن امی نیم کوپ شی که استه بری امی قس آرد فول صحیح استه. ازو بعد منی ازی می‌گیری کوکو پاودر میندختی. کوکو پاودر رم بگیرین خوب چان کین، چرکی منی شی کم انتر بغون بغون استه، اونا باید که هو شونه. کوکو پاودر ما 35 گرم گرفتم. اینال باز اموتر بگیرین تمامی اجزا را خوب میکس کین اور اون را تا که داغ کین بله 180 دگری. اور بگیرین کاسای تری امی کپ کیک را که استه بگیرین خوب اویل بزنین اور امی تمام آرد را که استه منی شی اندخته بله د 25 منٹ ولی که استه بیک کین د بله 180 دگری. وقت که شیربور کدین انتر مینگرنین چسپیده استه، امزو خاطر آن انتخین مینگرنین یک قطره چسپیده استه، بس بگیرین شیر الټه کین اور د پس پشت انتر کم شیر بزنین. اینه تمامی شی الگ موشنه. بس امیتر بگیرین آهسته آهسته تمامی شیر بور کین. زیاد مزه‌دار چاکلیت مفینز استه، زیاد خوب شی مایه، شمو هم د خانه ترای کین. اور چینل را اگر سبسکرایب نکدین، از شمو خواهشاً ریکوست مونم که چینل را ضرور سبسکرایب کنین. باز انشاءالله تا نکست ویدیو را ملاو موشنی. فعلاً خدا حافظ.